گوادر پورٹ ءَ گیش بوتگیں بیپاری چست ءُ ایر ءُ فری زون ءِ جوڑ بوگ ءُ انفراسٹرکچر ءِ گہتری ءِ واستہ ارباں کلدار ءِ منصوبہ بندات بوگ ءَ گوادر درملکی سرمایہ کارانی دلگوش ءِ بنجل جوڑ بوتگ۔ ہستیں چیزے روچانی تہا جتائیں ملکانی سفارتکاراں ہوار درملکی سرمایہ کار گوادر ءَ اتکگ انت۔ نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ نیشنل پارٹی جہد ءِ بنزہ بلوچستان ءِ زر ءُ گواجن انت، ایشانی دفاع ءَ ہمک جمہوری فورم ءَ کنیں۔ آصف زرداری انچیں موسمے ءَ بلوچستان ءَ پیوند کاری کنگ ءَ انت، اے موسم ءَ پیوند کتگیں چیز مرگ ءِ آماچ بنت۔ نیشنل پارٹی ءِ قربانی چہ کس ءَ چیر نہ انت۔ نیشنل پارٹی ءِ ہلاف ءَ پروپیگنڈا ہچ وڑ ءَ سوبمند نہ بیت۔ اعظم خان ءِ نگراں سروزیر ءِ بستار ءَ تقرری ءِ نوٹیفکیشن شنگ کنگ بوتگ۔ گورنر خیبر پختونخوا غلام علی ءِ نیمگ ءَ سروزیر ءِ واستہ اعظم خان ءِ نام ءِ منظوری دیگ بوتگ۔ زانگ بہ بیت کہ گوستگیں روچ ءَ اپوزیشن لیڈر اکرم خان درانی ءِ نیمگ ءَ کے پی کے ءِ گورنر ادارکی سروزیر ءِ واستہ نمدی نبشتہ کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ گوں یو اے ای ءَ اقتصادی ءُ بیپاری رابطہاں گیش مہکم کنگ لوٹیت۔ یو اے ای ءِ تاجرانی واستہ پاکستان ءَ بازیں موہ است۔ پاکستان ءَ توانائی، انفراسٹرکچر، ای کامرس، کشت ءُ کشار ءُ آئی ٹی ءَ سرمایہ کاری کنگ ءِ موہ است۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ پارلیمانی بورڈ ءِ واستہ نواز شریف ءَ نام فائنل کتگ۔ پارلیمانی بورڈ فیصلہ کنت کہ کیا کجا گچین کاری ءَ بہر زورگی انت۔ پارلیمانی بورڈ ءِ سروکی ءَ نواز شریف ءِ جند کنت، نون لیگ گچین کاری ءَ جوانیں وڑے ءَ بہر زوریت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ءُ پیسرگیں بنجاہی وزیر شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ عمران خان ءِ ترس ءَ امپورٹڈ سرکار ءِ وام ہراب کتگ، پی ڈی ایم ءِ باندات کوردیم انت۔ راج گچین کاریانی وداریگ انت، قومی اسمبلی ءِ اسپیکر ءَ مارا پارلیمنٹ ءَ آہگ ءِ دعوت داتگ، گڑا سلیکٹڈ استعفی ءَ چیا منظور کنگ ءَ انت؟ سپریم کورٹ ءَ درستیں سرکاری ادارہ خصوصی مردمانی واستہ مختص کوٹہ ءِ سرا زوت عمل درآمد کنگ ءِ پرمان داتگ۔ سپریم کورٹ ءِ جسٹس منصور علی شاہ ءَ خصوصی مردمانی واستہ کوٹہ ءِ کیس ءَ تفصیلی فیصلہ داتگ۔ سپریم کورٹ ءَ وتی پرمان ءَ گوشتگ کہ خصوصی مردماں سرکاری ادارہاں ملازمت دیگ حیراتی نہ انت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ مارا امیت انت کہ الیکشن کمیشن پنجاب ءِ ادارکی سروزیر ءِ واستہ جوانیں نامے گچین کنت۔ آ نام نواز شریف ءُ زرداری ءِ فرنٹ مین ءِ نہ بیت۔ آرٹیکل 224 ءِ ردا الیکشن کمیشن دو روچانی تہا اے چاریں ناماں یکے گچین بہ کنت۔ نصیر آباد ءَ زمستان ءِ اولی ہاراں، ہار ءَ سرمندیں مردمانی جنجال گیش۔ گوستگیں 5 ماہ ءَ نصیر آباد ءِ ہار ءَ سرمندیں مردم جنجالانی آماچ انت۔ آہاں ہچ وڑیں ریلیف ءُ کمک نہ رستگ۔ ہنوگیں ہاراں ہار ءَ سرمندمانی جنجال دوسری کتگ۔ صحبت پور ءَ ہار ءَ تھم جتگ، بلے دگانی سرا ءُ دمکانی تہا گند ءُ گسڑ ءِ ندارگ۔ ہمک کنڈ ءُ گورا لچ ءُ مین ءِ سبب ءَ مہلوک ءَ روگ ءُ آہگ ءَ جنجال پیش آیگ ءَ انت۔ میونسپل کمیٹی ءِ کاردار ہم گندگ بوگ ءَ نیاں۔ پسنی ءَ ہورگواری ءَ پد بازار ءِ تہا آپ اوشتاتگ۔ آپ ءِ اوشتگ ءِ سبب ءَ مہلوک ءَ روگ ءُ آہگ ءَ جنجال پیش آیگ ءَ انت۔ آپ ءِ کشگ ءِ واستہ میونسپل کمیٹی پسنی ءِ کارداراں گامگیج زرتگ ءُ آپ کشتگ۔ مستونگ ءَ نیزگاریں مردماں بے نظیر انکم سپورٹ پروگرام ءِ زرانی گرگ ءَ جنجال پیش آیگ ءَ انت۔ مستونگ ءِ دور ءُ دراجیں دمگاں مہلوک ترندیں سارتی ءَ زرانی گرگ ءِ واستہ کایاں، بلے آہانی اسٹاف ءِ نااہلی ءِ سبب ءَ زالبول جنجالانی آماچ انت۔ ملک ءَ گیش بوتگیں گران نیادی ءِ سبب ءَ سرکار ءِ نیمگ ءَ نیزگاریں مردمانی واستہ یوٹیلیٹی اسٹور ءَ ہم آرت ءُ ایدگہ چیز بیگواہ۔ یوٹیلیٹی اسٹور اوستہ محمد ءِ ایریا منیجر ءُ اسٹور انچارج ءِ بے پرواہی ءِ سبب ءَ آرت یوٹیلیٹی اسٹور ءَ نہ گوئیت، چرشی سبب ءَ نیزگاریں مردم تکانسر انت۔ فیصل آباد شہر ءُ آئی ءِ کش ءُ گورا گیس ءِ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ زالبولاں زہرشانی درشان کتگ۔ زالبولاں مزنیں کساسے ءَ گیس پریشر ءِ کمی ءِ ہلاف ءَ دگانی سرا در اتکگ۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ ترندیں سارتی ءَ دمگ ءَ گیس نیست، ما جنجالانی آماچ ایں۔ سندھ ہائی کورٹ ءِ نیمگ ءَ مردمانی بیگواہ بوہگ ءِ سرا زوت مقدمہ درج کنگ ءِ پرمان۔ سندھ ہائی کورٹ ءَ بیگواہیں مردمانی بابت ءَ جسٹس نعمت اللہ ءَ کیس گوش داشتگ۔ جسٹس نعمت اللہ ءَ گوشتگ کہ اگاں کسے بیگواہ بیت، آئی ءِ بیگواہی ءِ مقدمہ ہما دمان ءَ درج کنگ بہ بیت۔ آمید گس ءَ ایس ایچ او شاہ لطیف پرمان داتگ کہ بیگواہ بوتگیں میر علی حیدر ءِ آوار جنگ ءِ مقدمہ درج کنگ ءُ پٹ ءُ پول کنگ بہ بیت۔ پاکستان ءِ تر ءُ تاب ءَ اتکگیں روس ءِ توانائی ءِ وزیر ءَ گوں مزن وزیر شہباز شریف ءَ گند ءُ نند۔ آئی ءَ روسی صدر ولادیمیر پیوٹن ءِ کلوہ مزن وزیر شہباز شریف ءَ سر کتگ۔ گند ءُ نند ءَ سرمایہ کاری، اقتصادی امور ءُ ایدگہ معاملہانی سرا گپ ءُ تران۔ پیٹرولیم ءِ وزیر مملکت مصدق ملک ءَ گوشتگ کہ چہ روس ءَ مارچ ءَ پد خام تیل ءُ انرجی ءِ ایدگہ مصنوعات ءِ پجارینگ بندات بیت۔ پاکستان ءُ روس ءِ نیام ءَ انرجی سیکیورٹی ءِ سرا منصوبہ بندی تیار کنگ ءِ سرا تپاک کنگ بوتگ۔ سعودی عرب ءُ ایدگہ ملکاں گوں گپ ءُ تران بوہگ ءَ اِنت۔ دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ سیمی دنیا ءِ ملکانی معیشت پریشر ءَ اِنت، نیو ورلڈ آرڈر ءِ سبب ءَ ایشیا ءِ ملک ہاس مشکلانی آماچ اَنت۔ پاکستان ءَ موسمیاتی بدلی ءَ ہوار بازیں چیلنجانی دیمپانی اِنت۔ ہچ ملک ایوک ءَ چیلنج ءِ گرودار کت نہ کنت۔ پاکستان تحریک انصاف ءِ سروک عمران خان ءَ گوشتگ کہ پی ڈی ایم ءِ سرکار بے سوب بوتگ۔ دو کہولانی سبب ءَ ملک تباہی ءِ سیمسر ءَ سر اِنت۔ نوں کس ملک ءَ وام دیگ ءَ تیار نہ اِنت۔ نوں سعودی عرب ءَ ہم پاکستان ءِ کمک کنگ ءَ مکن کتگ۔ I am F ہما وہد ءَ وام دنت، وہدے I am F ءِ شرط منگ بنت۔